Nabila, en nagaran loo ma dama anka soo dahanay. Maya dib malaha waan ogaahay in hal kulankeen ina boo aad u soo dhibtoote. Dib malaha. Nahelo. Hay abaa sidee aragta hadii baal cusub aan furano? Ka warna abaa arintaas. Baal cusub oo sidee ahna? Micnaha ogsoonta saddexdeena inuu aadeer nooga dhintaan aad u fara badan. Micnaha antidi inuu mashruuciyad kulka ku sii furno oo shaqada aan sii zaaidno oo kambanigan aan ka dhigana kambani heeg galaas ah. First one wala shirkadeena kicinaa oo number 1 aan ka dhignaa baa macaantoy taas ayaan jeclaa lahaa ka warran arintaas oo muunaagsana saas ayaan jeclaystay maxaa idin qabtaan aniga maxaa idin qabtaan maxay tahay waa lagu baahay shaqo waxa ka soo baxday jaamacadda dhaqaalaha ayaa ka soo baxday aad ayaan kugu baahnaa baayo waxa hartaa miya inaa lacagtiida aan kugu daro oo adi shaqala aan ku noqdo oo adi aan kaba ka daba qaadartaa miya yaa taas hartaa miya maxaa ku hadlay mu warata dinahla iga aamu suriya naagtan xeerta aniga kaba inaan ka dabaqadmo ida shaqala u noqono ida u naageeno aniga saas mu ku dhin waxaan ku dhaw kaliya asoo shaqaysayna taas aan ku dhaaniga maxaa yaa madir ka noqonaayo taas ma dibley qofkii lacagtiisa badan taa madir ka noqonaayo qof kale ma aha waa saas oo lacagtiisa kugu dira oo madax ii noqota waa maasantahay saaxib taas ka ma yeelna aniga man yeelay waa ku qaldana fadhigan ila qaata aniga waxaan ku fikiray wixii horay ka laabanayaan ee haddarta buug cusub furta laakin meeshiin ayaa wali taagantiin aad ayaan ugu xumahay ee nabadii nala saana karanta ku milena ma saanta karanta ku milena ma xitaa naagta iska dhigays muu jeedin ma is qabaneys qofta wana baahanta si ka noqotay aan la ganacsano tan inta wax ku darsan la sheedan ana wax ku darsataa li iqaatay nabiilada ogaa waay bay tan goormaysan isku bedeshayna adiga aniga waxaan ogaaday inaan ayadu u baahanahay oo ganacsiyanana wax weyn ay ka bedeli kartaa ayada ilaahow tan yaa u baahnaanin gurigaan baqaad kaga tagnaa ee ila joogto lacagteeda maaba ku dirsanaa midaan wajimadowdaan wajigeeda ha gubtee hore loo yeedhay dantii smoog maradu horteedo dhamaadaa ee dantaada maad garatid walaashidi waa ka naxay adee dantaada tahay ee dantaada soo bari adoo cabaabayaan ku arkin
waa ku sugaa. تريش أنت إيه جوك أنا ما أتنا كورة دينا ميا بسم الله الرحمن الرحيم ما حق يقعد بليسن وسانه إيه كذا سأي وصوك شو إيجا نحسن هود هود ما أقول لها بس قم بلال كان كوصوك راعي لها ناين أنت ما حق سمين وسانه ما مش مسار بأنا العشاء والدياري أو قرمي بلا ودنا عشت هذا إني عنتنا مالكي أرتك عنتي ديني معنتنا نعم حق سلق خبني ما سفي عن إله هذا شينا oo aniga maxaan ku yiri cashan kirno ya ka badan maan ku dhahay waxa sameysay inay wees miskiinimadaada aragtay istiraacashada leh ku karisata naad kaal maxay ka daba dhig maana ka mid ila hada waad daba taagantay maxaan ka wata adiga ii sheeg bal kaal baalkayga soo gal iber jilicso atriisha hee maamulina uma leysa inay filin jilays oo kale ani leeku faansanaaya qaaimadii qaaimada taa adiga aan la ogeyn dambas dab hooganaa tahay cid ku fahmi kartana malahan laakiin maalinta lagu fahmo naad kaal maxay ka daba dhig oo ku fahmi lahaa نايا فيلين كا دوه كا درغسناي سوو مسخوش صادق اني عاشد كرناي كبح جكدا سوو كبح انتا كو جيدو تن هدال ني كلا مخي او سمينا جكدا او عرير نو ساي وحير اي سمر صابرين بلا ما دهو لامغي لغا كين هدي ان لوغو غيلين اني بصابرين عليغي بدلو انتا ودا سو سوده كليغي ايا اسلاه داي تلو مخي وين دين دونا الله دي فهمت aniga waxaan rabaa wax walbina afkaaga ka ogaado aan rutu markan ka hadlo aniga da'da aan maanta jiro waxaa loo baahnaa inaan reer lahaado noloshiid mustakafi way tahay waan shaqaystaa hal reer iska dhaafa saddex reer waan dhisan karaa aniga dhamaal buu ka dhisanahay waa suurtagal taas laakiin dhib jira waxay tahay ilaa iyo hadda qalbigeyga ayaan la sharatamay waxaanan go'aan ku gaaray qalbigeyga qofkoo jeclaado qofkaas inaan ka dhigo qofka nooshii la qaybsan lahaa maalintan adiga ku arkay ilaa maanta inta ka dhexaysana qalbigeyga adiga mooye cid kale uu diiday adigan kuu baahanahay ee diyaar mu tahay guurkayga maxaad la aamustay miyaadan jawaab siinayn aniga mase aniga dookaaga miyihi waa hadli kartaa maxaa dhacay warkan waara ahayn maad iga sugaysay adaan kula hadlaya sheeg بس وهم دانك بقاي ميدان ما حدا هي ما هو بقاي اني ادي مر كان وركان كولاي ايماناي وحان سو اوغادي ادي يا شريف انات كل غورتين دي بودا مو كو لاران دونين وا كحماي مال حن اياد ايي سو بخدي وان اوغان مرحله ادق انات كو جورتيد لكن اني ساس ايتا مر وين ان كو مشغولي ادي كسو فكر سد غنان ايغو يماو اون كو سوغاي اني واخ دغدغ سيما ما قبا een dictor umar sir geneva ka dhacay ayuu jiraa marka ana si jooga meesha dib ma laho markuu yimaado imaanaya iska baxay dartaana maya wuxuu hawlad uga baahantahay ana ku qabanayo wax boorbaleen ma laha maxaan ku qabtaa adda faylkaaga uu hor yaalla waxaan ku qoran inaad ka sheeganeysid xanuunka la yiraahdo stress shock dictor umarna daawooyinka uu ku qoray adigana dib ma aadna ugu soo noqon ha waa ruta soomaali laban anigana waa yahay kaniinigii hurdada ma qaadatay maxaad ka dareentay waa hurdaa laakiin wili qarawga ayaa haysto zaid ayaan u qarwayaa aniga dhibka jira taas ah oo igu weyn waxa ku weydiina qarawgaagu ma hal qarawa ma soo qarawyo fara badan oo kugu soo noqnoqonay ii sheegba maya waa hal qarawo kaliya dadkaas aad ku qarwaysid dad aad taqaanid soo maaha ii sheeg haa waa dad la yaqaano qaasatan adig ma taqaanid هاو أقان جري أنيقا محاد كودا وانا قان جري وهذا ما استغنان ميا إيشيك محاد عيب مدى أيان اسموغنا هاي وكالتك محاك هاني شيل أيا كل ما تأيضا وواكا حما الله ورحمة داد جعل أيا دا هيدا سيدي موغت ها وارنتا أيضا أيان اسكو دوين داد ولا لعمل أيا إهن وانا اسجعل لاني إيضا بو ولا شيء macnaha waxaan u malaynaa shilkaas adiga maa ka dambeeyey
بس ما أنت سؤالاتك أنت عن أي نوع كان أيان ما فهمت أنا متى كلام كل شيء يا وعيته أنا وعيت أخترك هذا الشيء كتير قل كان من موديان بالله وعن كذا هذا يعني نقول كان أنا كبحن واي قرب مس الله وأنا أيان وقتي الله وقتي هذا بانته هذه ما كرت إن شاء الله دي ليرة dadka waa ilaayaan aan leebaleey deemoha dadka waa ilaayaan aan leebaleey deemoha durka aan tawafa mana laydani waayo ah mudan fuusi ah fiican tahay magaciiga xusuusad booli gaarka xaaska iga qab adeegan Hello, Muru and Harmia. Waxaa naag rabto inay dantaada ka hadasho ninkaaga sanad iyo lix bilood ayuu wuxuu qabaa naag shamsal lahay oo ninii kiso ayuu xafad shaqshuufil lahay ku qabaa aniga qofka ay maxaa kartaa maxaa igu qeelinaysa waxa ay naag ayada u shaqeyso aan ahay adeerta qofka ay ina ogaatid taasan ku sheegaa aniga magaciiga hadda ana ku sheegaa Leila lahaa magaciiga aniga qiyaanada lagu qiyaanay ayaa igu beeso waa kaana xayaaniga ciwaankeygana hadertaan qoro waa ku sheegaya yaa macaanta hadda tan gurgu jooga ugu tag hadda wali ma bixin Leila ha aw fowsadin tu joogay qolku kaaga horeya adiga inta usocotaana banaan ka raba inaan alaab ka doonto hadda la ma ka imaanno een runti aniga meelo nin joogay inaan joogo ma jecli waayahay ardba shamsa balbalina ku awe haye balbalar wa soo socda macaanka aqadu yadan haa ku yaab oo ku amakaaga aan fariira idile maxaa la yaabta macaanka oo ka amakaagina odayaasheena hore beentay isku urgu fijireen aan ka naxay gabar alla dala gabar ta sawagta waa madawda asal lagu leeyahay cadayaan dalnay ka waran to kala alla dala oo qeyliso ya asal le degaran dalnay waxa ka daran to yahay madaw inta la dala wax loo bixinaya shamsa maana aan taas mu ka filin maan sa sidee naagtaada ka waran anhaarne arhan anhaar ay u soo qaadin ay u soo qaadin nar socota way taas way horse fere deesha aan bilaabay dafe ani ina ciyaar arba fere ay u deelinay ti aroos kan deelinay ma sax dafe ani marba aad jiraa ani waa yar taas li igu soo qaaday ana yar ah ya ma qad la soo deeshay ishe ilmaha adeerkay ilmaha abtigay ilmaha habreertay ilmaha diriskay kulligoodan ciyaar jiray jahannama allah ku qura ayaga dhan aan shamsa muqan bilaa ciyaartan meeqan jir ma taqana shani la taan jir ka waran waa ware fiir xilligaas waxaan ku dhahay game over ugu imaanayay sheekadan haddeertaan aw ban jirtaabe yaa fiir aad waxaan deelnahay maya haddu dhudhumisho waan deelina dhudhumisho yaa naga daata ciyaar qumayad waay addu kor naagti goolaysan guursada indhay iga xirto waa dhumaas ay u taray ilaa hadda waa wallahi ka ma isoo laaban hadda indhaan ka xira waa dhadeelina macaanka suuq xarigan soo qabtay yama iga fagaareysaa aan kaaga fagaareynaa hadoojin in indhaha hadoojin ka fagaado marubi agtaad inaan ka dheeraado marubi inaan xarumnaa maanta cod ay u dhashay cod ay u dhashay ruux ruux ama bilaaba maya yama dhumatay maya ama dhumatay maya macaanka ma bilaaba maya habibti ma dhumatay ma imaan niki abuu ku sanqa yaa waay niki nagaraa itaanka nagaday waa soo socdaa isugu wax yar waqti xun leh dadkan albaab ku soo gargaraa yaa waay shamsada maadiganaaye ishek awe ku awe ya kale xusr baruuray kale
فوزي اغاش عبد الكريم واقنا اغاش يا نهارا يا نهار حي عندك صدنت عيارتي وي بلابت اسمه بلابن حتى عندها حراه هيك رايك هي قاريك ما تستم سنك تكوريك قاريك ووضع يكون درينا اي هرق ابو اي اسك الصبر ما مشمسو وادوغيت مال مال واك مدين ايمان اس شيخ دان يدا اسم دهنا اني ستان دون ايو ناكتي سو بقايا واي وحان استهاي ويسد كو دور وا دقودا اديغا كان انو ويسكا جيمي واسم كو دورايا ها هورا ايان امقلي مالكي سدان كلا برينا ايدا ليدهي كتر كوتان ايان املينايا اني ميداسيت كتر كوتان حدا ارك ليد ودده مركي اي مرايين سي اوتوميسي توغ ودن لغا سو قبتا اس ديهن هيد waxaa ba kaaga daran ba waxay dhoosaa warqada meerka hadaa sida dhaqsiya badan ku keen weeyse iska jir keentid aan warqada ilka ma maxkamad ku geysid kuwa ma maxkamad ila sugaaya aniga ila aan ka tago een waahi warqada ilka intee dhigta adag bal ii sheeg hada guriga ayaa ii taala hada waahi furu haysta guriga ma ka dheeraysid inuu qaata laga yaabaa habaqin habaqin ana fiirna qof ku yahay isoo Yeah, why? Now I saw Brinet. Hello, oi, oi. I'll say that we're going to check that Driska will hide them for us. Has kiss I am out. They say we're going to. Abu Kati Hussein, I'm taking a telephone. Mommy, you come on with him. How come? أنا حتى حسين كي ما قبلوا تليفونك ما أقامه. يا أخي ليك من وكرنا حسن نقول لي سنين. حسين ما أنكو أركو. هاي يا يا حملاء قال حسام قال إله بكو كان فيري دعوه دبنا لول نقض إيشك با دي ما لعلي ما يدب لو معلن حسام قرصورة قوان مو قاري قرصورة أبتيك هاي حوكور أيان وعي وحو إيشي إن قوان لقاري برس قوان قاس عدد وجود تانيقها بارتين مش يكرو فيري أذن سربابت وكحنا غناس السحور كما وشك يا أخي رنت دارتن لغيرو قوانكي محكمة دا ويسوع لسي دي وحي تردعوه الموقع هذين هابيراتي وحكا جيرنا ماله يا ما حاوجيني بدل ما يا سي عمل لما لا بنا ديلو بدلك سوليلا يا اخي ابتي يا جماعه دول لغويد مو كسو بخي واخ ما بكساي سكنو ابتي واخ منا كشيغن يا اديك لغوي لو قافو ودين دعوذينا وقلت ابين انه وحسيحين كلمه فك شي كرتان بانتي سكل برك برس كو قوره حسام انت كو جيدو وجيغي كور دقاق سد دقسيها بدن الله بيدينا بح ابا قاسينا كعرو وجيانك بقى مع سلامه يا ودا لبسوه وانا ضمتها نادي ابروه تي خليان فرحته لني كنوسا يا املينايا انت اسمك كفكروس ادغنا وراني هاي قيلني تلكين سي ان يلو تلا انت اللي كينا تلو انت كبل بعد لنا قرصار كو هينا انا هي وان انا سوال يلا شريف شريف دعوه رفعنا رباني قادن يكوا شق كلمه ولا مي ابي يا بنه ودك لو بنن ملها ملغي يا برحفان كان انكو غوليستان هل كان ممكن كل اسمع شلون اسمي هذا انا بالله ما شفت اجمع وايه رحفان كلا بعده يقول درستان ملغي ابا كيس دحدن نو صبحاني اديك اي شيخ بل انا قد دعوس دحد قادين كور يا ما حكى ودانا سن دعوس دحد قادين شرفتنا ما لو دعن تاسن كو دعوني انا ما حي انا انا قالين والله وياب انا ايددي وحان كبقيرت هدي مقش ان اي خماته اني وامد كليون حريست اني ان كهستو دعوه ان قادين وامد كليون نهله يا شريف ادبتو ياليس مد هذا كل هاي لومن ادي كليغا لو ما جايفين اني والي جاي اه هدو مد سو ايد الدعوه هكلابتي او كاته لا هذا سا سو ما دهسيه مد كليون بانا وامدان مخيل اديغا الى هل ليست هذا كان يلايا وكو احتراما عدا تو شرفك يلني يا ادي كل ترا بو طابه سفي عن ولي بيدده ولا شيء ادي كو سو دوانيس اديغا او يلا ما حقق الافاريق اي شيغبل انا ما يقول لي صدق هذا ما دنا انكريس اي شيء هذيك حالي وحل بما اقتهين وابا يابي هاي وان كو قصبنا ترى اول بتقاديس انا واغ انا ما اقول ارميه خاص كنا سافر قشت ما فهمت دقه قول كان سو دنينا اس كدرن اني يا دنينا فاطمه هذيك حالي حفيس قردون كما فرتن وابا يابي دبال ما يكو قادن هذيك هدي الحزب قرسته اوغو دفاع وين ديلنس عد كو سدواني سن لهن محلا مستن مر لها يدين عازم مجعلي وابا نينك كليو ان جعلها انيغا من الله غياب نينك لاتين ان جعلها دو لكن وحنك حمها بينتا وشيغاي
بن يا بن سعد الغالي دوكمنتيكا غو حكو قور النبي لا صالح زارا كاس عدينا اد بن شكت الملا دوكمنتيكا واشاي انا كان شايكل ايا ايغو جيرو ايو شيغو يسرنا ماشان ايغو ايمانيس انيغو مربين انا كوي ماادو ما حيلو كوي حنقسنا ما دابا غوركينا عادي بوديكتي لكن سمح سميا وحانا هنا فجعل ما انا كامرمو ما غا وحا سميا حبريو ما وحا ايغو مات انت سوكلي انا ايغو همبليست انيغا وبحربا ما حيلو فسحيق لو ما لو كلي اي كارتي ساسن كوون واح كان كو ما اني ما انا ليغا مي حيسيسا ما كو قصبر انا كو حيسو مخان كو حيسي واين اي شيك رتي ما تابع على كماتي شقاده وي اني سيد اذا افرح عنيغا واح كان فرحي مخين اي شيك بلتاس على يابانه واح كلا ما تابع مشروع عن اد كو اذا سيد وحنا مسنا غرغري ان المهلنا انا تفي عن وسو فكرك دودت وسو بعيد دودت الماء هاي المينا حسن شمي امل هذا غورك وعبسي قل رفتاو يولي بس على ري اجكس كغدبت اسكلي وسراعينا اني ادي مردو لكن اني كوم راعي كروا شقبدن اي اي تار تاس ملا سوتا معني مره دي مش عيلي مدين شقو دون بوسكو كبحايا محايلي يالك كم يسو حلوبات اي كغدبت اسات فستان وعيكو كينا مركان بحربه فستان غروح بقى انا كوكينا نوعيه البنيسا فستان ها فستان كيف صار مركان كسرت اسكو رسلي فصح داك سو لعبه ما يقول سرتانا انا تي جت حتى ما كو رسلي لك هذا فرنك اللي سوي حجيسي مرو شمسو ما حكو غدعي شقد وا كداهدي هاي ما ح بروبليم اكو هيستنا ترى دا ربا ان ان قاطو ورقه دا ربا ان غري كفي اوكي حقيت جيني ساور غدا ميلان جي ما قانو والله معنا قفات قاند مجرم يعني هتي قفا قان او جرو ستان ما اني اول ولي لهانا اوكي واي هوتيل كدا جيست كورن dadkii aan guriga inay igu imaadaan ka baqay ma hotelka qol ku yaal kaga fikanaayaan way hadsee wax yar rabtaane seen wax yelana armaajadeeda qaska ayaan ku wadanaaya saaxib muku sheegay inuu abukaataaga yiri aan ku guursadana maxaa kugu dhacayna maxaa la aamusteen ma sheekad ayaa bakadis igu noqota baayo aniga waxaan u maleeynaa inuu ku sheegay ما كو شيغين مي عاديا اني مخي يو شيغايان اي شيغبل سو ابوكاتاغا ما اني اديغن انا صاحبنا سو موغا اه روارت مخي يو شيغ واي لكن او يابي اني ما اقان ايا ما هان ادا اسكو دخيا سنه وحي و دحاينا ما اقان اوكي تاس وحا اي قعدنا ولي شريف جعش شريف اسكو ما ترتري كرا اني لكن وحا هبال اه سيدي هور انانو اهين اني قلبيغا اوكي بس مكورنا سيدي بيها وحكي مشي كري توتاس ما اهن مد ان رب ان ان كالا تشتو والله اني قلت لك ما سيكرو وايو اوكاتي وكلي اني اقون في عنا مو اللي هبو بايو صاحبي ما تلا اسيسد اني قلت لها دايغريبت شريف افاريس اضا ميل سارن باسم هقل انت هسه ينقل لها بايو فهمت بايو شريف محا ارميس ميل سارة ما انت كدن بس بو اقسي فغان ويا هاي اللومي انا تهي قفك فرانتك وطورة مركورة صاحبي
واي هي ارمها مركي دمات مخو فرانتك يغو سويلين وا اني هادو اسغي يربو باي ما لغا يابا انو ايغا تشتي اني يا سو لغا ما يابا انو املينا ادي كتشتين اي شيخ واي هي اني لغا ما يابا ان ادو ما ايغا تشتي واتاي ارنتاس اني يغو داي معانتو هاي دايب هاي هذا ما في عليه توقي عشان تيجي بعدين هاي دليلة وربح هاي قد لسين توقي يا ربح هاي قد لسين ما في ذا بس كربك كده من بكاس وضعينا مايا قف كلا يعني ماشكو سوا يعني نهلا ما سوقيسي نهلا بال أذن نهلا صار الماء وهو انتهبو ها أنا ما عندك هلا أي شيء محسن مايا قف كلا ما بركبه وصار لما أرجع شاء إيه ذا هذا أيو نصيب ذن ما حنا نصيب ذنا هذا ذكر لي كيس كامر كي يكون قصرت سين قط ويا بلد وحصل لنا هذه أيام سبب وآه أنا جنا هذا ينوح ما تاس وما تصنت أو حرت مية كيس كي قصير ليس إن أنا لك هشت وفي عنتها ولا نسيب وأنا ما حسمة سان أهل أحد بقصة ملها هاي سكوت يا هرت قفتي ناود بعد مر كور هذه سيد لكن معنا هدران جعل وحيا بتص مر البكت إذا تجنا ولا جعل كبرتا وحيا بيه رسامر تقلنا وروح بسامر تقفتاس ما أنت هذا أقدر لبكون وهذه نهلا أنا يسول بقول هاللي وأنا أسكت دينا إلى شقيسه حتى هو حان العقد هذا يقول شقيسه ويجديد مرك هذا أسكت دي إن العقد هذا أذى قد وش قيست ما حكى قبل هذا تاس إيش يقبل محمد لكن أذى قالت معك في يدي سايش أو إلى هذا ما يفهم من مياه أذى حقا حقا وكفهمه يا من وكفهمه معنا هذا كفهمه وحرت هذا إن دارس في السماء صاحب كت مرك بسك بعد لكن نهلا يوجان هذا تايا أحذينا أهاتو كليا سر أي نوتة تاس أقوى الضوء سي أغاني ثاني ما الدبالة سيواي كيف أوسع إناك تيسا إني سوير رين إقراء سحن وإدري ورقد عدين تبهرك نوائي قاتل ما مش مسلب ملها كاسوا إسكوغا قداش يسين ودلم سوى السعودة adkayso waad kici doontaa maxaan ka caa loo bilood aan lagu ku istaago iyo afar bilood oo baan ayaa hortaalo maxaan samayn karaa hadaan ka cala waxaan ka qaadi karaa waa ku salaam qurux leeyda shamiza shamzina ya khasxuna lagu garac allah ku caafi فيري قرع لي ذا حقول ليرت من نسين قرتها الشيء كان قربها ما مبيح كرانة جيدت مياسي ذا لئيقة لأني لبعات ذا لئيقة معنى مرها والغاقة آرى مردو والغاقة آرى لكن أنا أذي وحن قال يا بناي أذو سأقوم قرع بذان ورقي وغان تبدأ أردين بقتي غان فيري وغان حق بورستي على فائقة تاسلم يا باي لكن وحن لي يا بناي غفك انت بحي oo u tag fuuz xaskiisa oo arinka u sheegay aan la yaabanahay aniga ma dad ka raadin iyo noqon karaane qof gurigaaga joogto quruxda badan leh qoftaas leeyahay ayada leeyahay warka diibta oo maleenaane si fiican u fikir waxna soo saartay يا مايا أنا قولي ما فهمين إن ده هيك صافيري أنا رنت كوشي غاي ويسك عدا وليلة يا كوشي غا دي أنا هارا إيشاكت ورقد نكاح أرجنال كرا دي نيسي وادون تان دايكي كوبي أدي كاسورا دي سمركا إيه ده محيك فائدة سينا ناكت إيدو قبل قبل إيدو جدد كتال أنا أنك سو أروري محيك فائدة محتا ماشان هرمر يسكو أقل قروح ذا دي هرمر كايا كم سيرتي إنه كل حلو ركتير بتي ليلى ما نيكي نيسو مرايدة سكفير نيسو ايبا كحشو تاوي واتا دساس تاوي انا هاد دكور ايه باد موك تاوي لغا ما يابا تاس ما يواديدة انيك ارياس وار هاد دكور ايه ماد دو حي اقعد ساتي اني اني كسو سالة سارو انا وحان دوا كسو فكرة غفية مكو ساري كري سالة ساس درتي دي مركة افارة وصغيسي ها اذيك مركة جانس كاويسي انا جانس كاويسي انا هاري اتاكتي واكو قصو شتارتي ساسي كو اما دان هارنا هاي حالة مامد مسوق عتيس هاي حالة مامد مسوق عتيس
أنا قلت هذا وكسب حياة هذا مكسب حبينا. هذا وكو حلي أقوله ما نضي قفت أنا دبا عادي هنا ده حدا كده ما لش كسب حيسة أقوله. هذا وما صنته هو ما صنته ويقفر حيسة هذا يقفر حيسة. يا أخي أذيك محاوة وروا أكتها ما نضي بيشني إنه قطاف ريسة تمر كان أذيك ما نقف كل قايس تمر على ماشة سال الله حريسة. أنا خير لين كارو أريد أقول جي كل يوم جرينا إيرو ميسة. وروا كورو ميسة أنا بكورو ميسة صنته أقوله هكذا غنا أقوله أذيك كل ماشة بلا بلان يرى يفكرني سنة هذا. ورمغانتي من دلاله مش انت دوال نجيب فيري مش بريس ليلى لابرون بسم الله اديك سيكو غاتي انا هلكان جوغان اديغا اديغا ساسونا ما اين عدنا ما يكون من عين غور ما اسكندري ونقن اني ما لابن الا هذا مش نجيب ولي نذرك انا سحده لابده هبين ما نقن الا اي غراد اديغا بابا لا تاسن كغادي ان شاء الله غور ما نقن ادي اني ما نقن الا ادي اي غراد واي هي اديك مخا نولشاد اوو عياريسانا adiga ma xadartaa nolosha ni kusoo dhex inay ku ciyaartay ii sheeg adiga ha adiga sidee ku gaato hooshan hadda ay raawan ma xadartaa bari in adiga loo dultaas midan yeelaha baratay ma alhasil aniga go'aanka waa go'aankayga hore laga man yaab inaa iskandariye uu noqdo ma fahantay iyo badana eurba uga ina maskax adagta hadda waakan waxa ku qoran lambarka wiilka la joogo hadda dhib aragto waa soo wici kartaa wax walba aad baad tani soo weydiiso way kan yab badana صباح وناكسن وناكسن أو عن شندق وقت يا جميلة سين كرتا محاضرنا فدي سبل وما سنتا أبو كاتيك حلا يوصل وعي وحن يدها سدك دجا عن دعوة رعفان كذا وفرنا دعوة صديق القاضي نحن دردارن كوه حرمية رجوينا يك خبينا كقولي سندون محاكم عنا كل جانب رجكون ولا أيان هاي لكن أنا ويجب بس ما نلاقيها بدعوينا أنفره أنا أدرت إن المحكمة لما كورا يعني جا هني إلى يابن حلي قبرك أبا يان بغضي فاتحنا ونقصي أقري وحن قعصي إنه يعفي وحن كبل انقاذي inan oo fin doona balantiisi marka iga raali noqaniga ha ila waxa ogaatay in dad sharafad ku soo qaadirno taas ayagu ma dhisma aniga ma shanu in daacwada sina joojisid xaqan u leeyahay daacwada sina qaadid wali waxan diyaar u ah aniga wax walba lagu xukumo magdhow hadii lagu xukumo xataa waan diiba san aniga adigu heshiino هاي مشاريف وقف غرفة دي مسوا غرفة لا وفي عندها ندي أمين ويسو أنا أقول أنت هذا يوم داري وأنا أركض أنت هنا نسبة داري إن كلا أنا حرب أب مشروعي ده نقول أنت هنا هرمارينا أنا أديك أنا هل دون أيام وصارنا هاي كل بحرية أديك يا أب وأنا كاسيتك ورأت وانك سندي شيء جيسا معنا قروي وكايرا سوما قروي وغير هذا داودا السيسانة هذا يعني وعاف ماذا لكن أحاجرت أرنك لا تنكوشي إيش أكبر؟ قبل صاحبة تنكوشي قاينا قروا بلغ السوء تقو مركان سي عاذي أيانو أركايا سي ده هد أذيك أنكو أركو كلا أيانو أركايا إيادنا كورني سيوحي يلا إيشيك ما عاذي يدول هذا الشاب ما سيوا عام سنتا الناكت ما يا وإلى هذا الشاب وبال داوينتا هذا غيب كميدا أي نغنيسا الناكتا سي وابا أرن أدي أدو ناكسن ان اني وحن ربا مانتا موضوع عن موضوع كدون انا كويدي ان سيدا دابا ادي ياد لنوشا ايش هيك بل اني وحالا نولا هاي اذيركي اي ديدي
شريف يولا شيء لا أو المأذرة ذا واقرت قف كوراني شيء إيد ذي وأذرك يا قبو وإيد أد وناس نحريس بنا إسيس واقرت جعل كورن وفات جعشة معنا ما حد عه سو هروج من بلال من أنا يادي غل كان ويكدع إني نبنا كينو بعن هذي قامست قف واجرة أحرر لنا لكن مشكلة أيام رحت على أنا أسيق غفكاس تاسو حنو فهم يا معنا ما أنت مشكلة عصبات وطن ها أونين كحرر كلنا هنا ذرتي أي استعلان جرين لبضوا ذا مدة معنا قول جاس كلنا شين يعني ها لكن أنت سامودي سماها أسيق مو أجين إن ذرتي إن أي تهجى بداس أنا هنا ور أمي هنا بني هرا حرر ود حين لبضوا ذا الله رما أنت شاك عصبات هي ساي حد إيد هذا بل سلوى مام شمس السوكل هرو السوكل وابيد عتب قرقي قالوا لنا بتخاف هدي آي ما هذا نسيبان بلا الحمد لله إلهي وصنود عليه وحن إلهكم وتتصاصى ليهن فرسو إن شاء الله لا بركة بسادة كنا قندونتا وحن إلهكم وتتصى فوزي ناكتي سوحا أشكتا أنا نبض خوينا جورجيجي إماده هجوبته سير أختي هذا بدن أبوشاك أنا جا ما أنا حلكي جوي ما ضاح ما وضع ما أنا يا حنا بدن ما أذان حقي جرم ما أنا حساب تمي أذان حقي قرن ما أنا حساب تمي ما أذا حجي جمل ما أنا حفال تما ما أذا حجي جمل ما أنا حفال تما ما أذا حد قدوب ربا قبر يا هي خير بيك تلسي حذر الجعيلك الحكي سويدي ما أنا حد قدوب ربا حال كيما قبر يا هي خير بيك تلسي حذر الجعيلك ما أنام كصوحلا ما أضحك سي سنا ما أني يا أنكو حلا ما أضحك الحاجني ما أنا حقايا ما أضحك الحاجني ما أنا حقايا Sure.